لا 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 يا لا لا يا لا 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 يا لا لا يا لا لا يا لا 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 يا لا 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 يا لا لا يا لا لا يا لا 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 يا لا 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 لا. يقول يا سعوديين حنا في بلاد الامن والامان، من تراوده الشكوك ومن معه نزغات شيطانية، خله يفكر بعقله وش يحيط بنا من الاخطار. سوريا راحت ومصر وليبيا وارض اليمن منكوبة، والعراق النعمة اللي نعيش فيها فاقديناها. وانت راسك منتصب في دولة قامت على شرع الله وعلى هدي النبي صلى الله وسلم على النبي. تقدر تسافر من الشرقية إلى المنطقة الغربية، وكذلك من شمال المملكة حتى جنوبها. وانت ما في جيبك الا المسبحة والهاتف الجوالي، هذه اكبر نعمة انعمها علينا فاطر السماء. الله يطول عمار ملوكنا ويعزنا بالطاعة، والله يديم الامان على حكومتنا وشعبنا. والله ان جيش ابو متعب الى ما حك عود عود، من ولانا يا ملكنا كاتبين على شعار الدولة، مرحبا بالموت دون المملكة والدين والملك. لا يهمونك يا ابو متعب بني داعش ولا الحوثية، نصف قادات السرايا من مطانيخ الحجر، نصف قادات السرايا من صناديد الحجر.